اوكي سلام نبرة غطني ماشي سلام تمام شيخوم دحندكم أليكس واي أنا ياو بعدنا 10,000 خطية جن بناتك بوستي لأخلي سلك قطرنا ناتهم أكاونت بإسرائيلي زلهو نا بتجبروا زلهم حجز بتعامي زجابهر برتاعتنا كل بتي هابكم بتعام بهزب التجراي سب بتعامي إذا مسجنكم صباح خلق خلكم إيه أنا يغني يغني لنا حدشح شوعته سلسته شوعته كلته شعته سلسته شعته 230 كنت بزلا زي اكوب جوريامو كاو مثل اخ كلهم درسين بوشت لا كلهم شنو زنبيتي مخناتهم ذا اكونتي وزاو سلازلا خل خايكلني يعني ماشي ليتس جو جايز 10 درشا 290 شنو يقرب سلامات هاي حلفهم كما يحول حفتهم تعال لنا تمام سهم داير نتقوروا لكم جيزاكم سويكم تقوروا لكم حاجزات ثانك يو نقولنا انا بعقمي 100 شحخاتي ثانك يو ودنا عرفت شيء بالوصيتك لها كوره ثانك يو حوي كانت كانت حبسوا لها كورتي هذا ودنا اكونت ولا على ناري خادو عرفت شيء وري خدتي هذه هلا ايش ودنا ايش بالوصيتك سلام فيري سلام ما يوعي الغد دحنا إيه لينا نجاب بزيد اسم $50 أسكبرله نانجو بز دسيل مني وشي بقى نايسا جز كجرة الناس بقى تولو لكم سبسبون بر نايسا جز كين رئيشي بجاكم نايمان نمسادق خين خاور كاو أيكاني سدمي نأخذكم يهابكم نوتك رينج بسحيك إلين بقى بخياتي قديم نيو بقى يخانكم تراش كانك أنسو لأن تدمي يستعجو إيه نمتادركوت እንዳለ ለሁላችን ረጅም እድሜ ይስጠን ቴንክ ናጋስ ገባና ቃሊና አላጥፍም دحرا حجارو يغني لي لما لا كنتن عليكم شعمت ها نو صنحنا نعم نايخا تشالنج خونتي ناوي تشالنج خونتي زيدو نادي تشالنج داخل اي خونتي دنيا وعليكس تشالنج وصلوا كاسوكو يخلي ورا هو خاصه ማለት አንዳንዴ ቻሌንጅ አትዘላው አላት እዚህ ኮነትሲ عفر شحلاتيت ما أليكس حدا يخم تقولوا دك عبيتنا أليكس حاجة سرخونهم بسمع أليكس أتي ما نسحوكم وديا منتي رجعتت يا أليكس بوش أنت واتساب عليات اندعتي يا سي رجعتت يا مساقة يا سلا أونيا بوش عتاق أو بقى بني اسم جز متفلقوتين أليكس عند بلونينا أنا ياسق بتشوالو قطة تشوالو شيء هالو زيد حفتي يا أليكس كلكم بتعمي زي مسكن قالت سينا لكم زيد حفتي I don't have كزارة بايك إليني ميت شخات والكيرسيك سدلك أليكسو I don't know تمالي فيديو رئي عينك أسكن بجاكم حان تعدها بني أنا اسكاب عمت ولا زحب قزن أيهم نرجع قاعدك عبيتي
ያው ምን አውጪውን እሺ ዛምቤተይ ያው ኩልኩም ሓደ ነገር ትሕዝዎ ዘለኩም ነገር ኩላትና ቃ ይኸፈና ይኩላትና ይስምዕና ይንሐዝን ኢናና ካብ ምሕዛን ግን ያው ንሽይ ልካዓለና ነገር ንግበር ኢልና ኢና ኣብዚ ኮፍ ኢልና ኣለናና ታማቅ ስለ ዘለኹ ሕልፉኒ ቴንኪው ያህዋት ኩልኻትኩም ኤኒዌይ እቲ ሰብ ምንታይ ከም ዝሕግዝ ኮንፊዝ ኮይኑ እንዲ ዘሎ እዚ ሓጋዚና ሸገር እንታተን ክረት ያበል ሜሉ ቀጽሊ ሜላት ቀጥ ሰላም እንዴት ናችሁ ቤተሰብ ሁሉ ሰላም? ያ የተፈጠረው ነገር ሁላችንም በጣም እጅግ በጣም ያሳዝናል። እውነት ለመናገር በዚህ ሰዓት ከምን ጊዜም በተሻለ በጋራ አንድ ሆነን ለህዝባችን ዘላቂ መፍትሄ ማለት አሁን ለጊዜያዊ ሳይሆን በቃ ለቋሚነት ዘላቂ መፍትሄ ነው ሁላችን ማገዝ መርዳት መቻል አለብንና ይሄ ፖለቲካ አይደለም፣ ይሄ ሰብአዊነት ነው። ማንኛውም የሰው ልጅ የሆነ ሁሉ ሊሰማውና ሊያረገው የሚገባ ነገር ነው። እንደምታውቁት እንግዲህ ከጦርነቱ በኋላ እጅግ በጣም በርካታ የህይወት ፈተናዎችን ለማሳለፍ ተገደናል። ግማሹ በተለያየ በእንግዲህ የእንስሳት እራት ሆኗል፣ ግማሹ በባህር ቀርቷል፣ ግማሹ እንግዲህ በሀገር ያለውም ደግሞ እንደምትመለከቱት ለማመን በሚከብድ መልኩ ልክ የ77 ድርቅ ላይ የተከሰተው አይነት ክስተት ነው። እንግዲህ ከገጽታቸው ከሰውነታቸው ገጽታ ጀምሮ ማለት ለማመን በሚከብድ መልኩ ልክ እንደዚህ አሁን ማለት እንደዚህ አጥንታቸው በዚህ ልክ የሰው ልጅ አጥንቱ በዚህ ልክ ገጦ ስታዩት ራሱ በጣም ነው የሚከብደውና ሁሉም ሰው የሆነ ሁሉ አቅሙ የፈቀደውን ያክል ይሄ በቲክታክ ብቻ አውርተነው ምንቀር ሳይሆን የሚመለከተው አካልን ትኩረት ሰጥቶ በቃ ለህሊናው ያደረሰው ይህንን ህዝብ ያግዘው። ምንም የማያውቅ ህዝብ ነው ይሄ ህዝብና ሁላችንም አቅማችን በፈቀደ መልኩ እናግዝ እላለሁኝ። እኔም የቻልኩትን ያክል ምግብ መስጠት አልፈልግም። ለምን እንደዛ እንደማላደርግ ያው ትረዳኛለህ። ስለዚህ የሚጠበቅብኝን ነገር አደርጋለሁኝ። ሁላችንም እንተባበር እላለሁ። አመሰግናለሁ። انت اشمو اكاونتنا افت ملأخ مزيست اكاونت جن افت سكرين شوت تبلي زلخ اي رأي حدا جنباري مش نيك يلا اي رأي صحافت رايز بقى انا بواسطه انا كسد الخير ايش حز السداد اللي افت بوتا تطويل يزلخو اوكي افت ملأخ ثانك يو سد الخير شو حلفهم ودنا قتل حلفهم اوكي أنا حدا حاونا نداول كيت يوم اللي هو مزحتي نشرح سلزلو حدا حاونا ون 100 لله 500 توصيح له زارو ولا نجن حدا نجار ميجر سبب ندافع لهم تأتوا لهم مثلني وزحت أني حلو هبصر حدا له أنا سبب ندافع لهم تأتوا لهم نا زيني حاجة زي هون سب بدي أوردر بستاندر أتوه ثانك يو كمل سيء تتملي سوينا نشرح سلزلو أتونا يوم طيب أسمع شو بدني لا فلنا قل لي هون ما عاد سوي ريكوست يلخلنا لنا باب انتنيو امبر لا فلنا يخونا يودنا بوزو حساب سلال خوني ሜጀር ኦኬ ናበጅና ማለት ነው ግሩፕ ላይ ዋትስአፕ ላይ በቀደም እንዳደረግነው በዛ በዋትስአፕ በግሩፕም እንደዛ ክሬት አድርገን እንደ በፊቱም እንዳደረግነው ማለት ነው። በዛ በግሩፕ እንትንበልሽ በደንብ አለ። እሺ ሜሎ ሐፍቲ ሌላ ሰው አንዳንድ በውስጥ የጻፋችሁ በአማርኛ ምናምን የምትሉኛላችሁ ያው በአማርኛ አካውንት ይኸው አካውንቱ 1007 ምን ሐሳብ ጽፎ ጀዶ ሜጀር ኤዱ ትብል ባእቶ ላይ ፕሊስ 29 ራንክ ሲናያኮ ይወንድሜ ሲናያኮ حد وطري تصحف merci هاي ادو እግዚአብሔር ይመስገን ደህና ናችሁ ወይ? ለመጀመሪያ ጊዜ ነው። በጣም ይቅርታ። እኔ በአሌክስ እና በዴዚ ስም 100,000 ብር አስገባለሁ። አልተኛውም። በጣም የእውነት ሳለቅስ ነው ያደርኩት። በጣም የሚያሳዝነው የኛ ህዝብ
እና 100 ሺህ ብር عتا مورال عتا بسرعة علل أليكس علل بقى علل أليكس نعم سجنا لنا يني نات نعم سجنا إيش نعم سجنا لنا إيش ስልሳ ሺህ ነው የቀረኝ ጋይስ ሶ ደቂቃ እያለቁ ነው የቻሌንጅ ደቂቃ እያለቀ ነው 18 ደቂቃ ብቻ ነው የቀረኝ ሶ ቻሌንጅን እንጨርሷት ቢስ ኦኬ ሁላችሁም 60 ሺህ ነው የቀረችን ከዛ ደግሞ ወደ ዜድ እንሄዳለን ወደ ሜጀር በስራት ሰሊና እንደዛ ያሉ ወደ ሁሉም ቻሌንጅ እንሄዳ እኔ ብቻ አይደለችም የምትሄደው ችግር የለም እሺ ነው ድነኝ አሽጎር መጠንያ እስቲ ቋዳህና መጻኺ ቋዳህን ጸናህ መስልታ ደህና ፈልጡ ዋይኹም ወደዚያ አፋልጥ ዮም እስቲ አፋልጥ ዮም 3500 ሰብ እንዮም አፋልጥ ዮም ምን ምዃን ኺ